چشیں کہ ادا دیوان دیما انچیں انچیں نوکیں شاعر اتکاں کہ منی دل مردنی نہ گوشی کہ انور صاحب کا من بار بار چو سک سک کنگا اتاں، من گو کہ نی منی کیا، منی وتی باری کم ختم بیتا، اے بوجا ہمیں نوجوان وتی کوپگا زرتا، شن باز وشیں شعر بنتا، خاص کر ما وقتا چلیں۔ بگند ما شعر ما وانا ہم، ہچ مسئلہ نہ بی۔ شعر وانا، کم صبر کئے۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ من بزاں یک برے جنوری ماہ ءَ 1986 ءَ شتاں کوئٹہ ءَ۔ اگہ کئے بزاں اے نی منی پادانی چیرا ہمے تاک کہ کپاں، ایشانی وتی چو آواز، جنگلانی آواز انت۔ اے نوں انچو ژرت، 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 گڑک، گڑک۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپاں گیدی ءِ دلبند ءِ سرا، او تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے۔ شنگ بی درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ ماہکاں نود سمی نوبت ءِ شپ پلیں ہتم۔ واہگ ءِ پاکیں راہ، مہر ءُ وفا ءِ دوداں، ءُ شہر ءِ شیر دروشمیں شررنگانی شپ کجلیں چم، ساجد نور صاحب، ءُ شہر ءِ شیر دروشمیں شررنگانی شپ کجلیں چم، بیگہاں انچو خماراں دل ءِ زنگاں شوداں، ءُ کیپ صدگنجیں کہ تاسانی تہا چول جناں۔ کیپ صدگنجیں کہ تاسانی تہا چول جناں۔ کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ او پلیں دلبند، کوہیں دلبند ءِ سرا ایر تئی پلیں بدن۔ یات پریناں چشیں موسماں سک دیر منا۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔